مفتي محمد منير شاكر صاحب تا شاغي اخبلنا خيالات التفصيلي اظهاركي حضرت مولانا مفتي محمد منير شاكر صاحب الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا أنه لا إله إلا أنا فاعبدون وقالوا
آمنت بالله صدق الله العظيم درود شريف وعلى عزیزانو د صوبہ خیبر پختونخوا خصوصا د اوګی او د گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو تاسو ته معلومه ده چی پا مخدز مکہ باندی دا یو وڑوکے غندی طولے او دا فقیر علماء او عوام او طلباء چی دیتا جماعت اشاعت و توحید و سنہ ویلیشی دوی مقصد او دوی کوشش دوی جدوجہد دوی دعوت و تبلیغ صرف اور صرف دغد ہے چیز خدای مخلوق دو خدای سر ملگره او آشناشی منگ نمخ کی زمن اکابیرینو مشرانو علماء کرامو دا واضح کرا چی پتول دنیا کی خصوصاً پاکستان کی بیش مارا جماعتو ندی او دا ہر چا اخپت اغراض و مقاصد کی دا ہر چا اخپت دستور و منشور دے زمن دا جماعت دستور و منشور سے شہرے دے تاسو کی چچوک روٹے تراغلی ہے ناس پورتا نوچے روٹے تا نہیں راغلی نو خبر جواب بخط لک راگا ہوئے زمن دستور و منشور سے شہرے دے قرآن سمرا چھے مجمع دا اغمرا آواز پکار دے ما نمخ کی دو علماؤں پو بیان کی تاسو بالکل صفر آوازو داغی وجنا ہوئی بیانات مختصر کرد کنی دا ہوئی کلی بیانات تی دیر بہترین خو تاسو دا سے ناس پہ چی دا ہوئی دا گمانو چی دا چرک دا مستورات و مجمع دا زمن دستور و منشور چی شہر ہے قرآن زمنگا مشن دا رسالت دا انبیاء کرامو مشن پشانتا ہم اگا مشن دے لنخرج العباد من عبادت العباد الى عبادت رب العباد پدے ملکی ناکٹ دنیا کی چمرا جماعت نو باندے نظر واچوے چوک پیوشی محنت کئی یو سوک پبلشی دچا محنت پا بیلڈنگ انو دے دچا محنت پا بازار انو دے دچا محنت پا لارو کسو دے دچا محنت پا بچی شیرے بزو
زور وای د چا محنت پ نا مړ آواز پ زور کوي د چا محنت پ پجی بونو دے لیکن جماعت شاعت و توحید و سننائے د دوی کوشش و د دوی جد و جہد او د دوی محنت پا انسانانو دے انسانانو پا کی دو باندے رے جماعت شاعت و توحید و سننام دا مشن ہے صدا چکم مشن تا پروردگار عالم ایک لاکھ چوبیس ہزار کم و بیش امبیار علی گلی دی اللہ فرمائی چھے ہر یو نبی تا چھے چوکو ہم دنیا تا پروردگار عالم دا انسانیت دا اصلاح دا پارا را لے گلے دے چھے پتے ملکے و پتی دنیا کے امن و امان راشی نو اللہ جل جلالہو دے دے پولے فکرے و دے پول کائنات و سانے او جڑولو والا سوک دے لکھ حضور وائے دے پول کائنات سانے او جڑو ان کے چوک دے مڑا لکھ حضور وائے دے پول کائنات جڑولو والا سوک دے نو پیمان وائے چکلا دے پول کائنات جڑو ان کے ہم ادا اللہ دے نو دے دے کائنات دے اصلاح رموز او دے اصلاح والا نکات و پروگرام بٹول نخ چاہتا معلومی حد اللہ وی وما ارسلنا من قبل کم رسول اللہ فرمائی چھ ما ہر یو نبی چھد دین کائنات اصلاح دا پارا منے گلے دے او ماد آغا کائنات خیستا کولو دا پاراو دا شرک دا ختم ولو دا پاراو دا بدعات ختم ولو دا پاراو او دا دے مخلوق افبل خالق سرا ملاو ولو دا پارا چھ ماکم نمائندگان نگلی دی چھا غیتا کولا دنیا انبیاء کرام وائی او ننہدہ نبوت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم باندے ختم شو دا پیغمبر علیہ السلام اعلان دے چھ لا نبی بعدی میرے بعد کوئی اور نبی آنے والا کوئی دوسرا پیغمبر آنے والا مڑا آواز کی مخون نشتا دو گے والا ہو ایمان وایا توحید سرم امین داو کشر سرام حد چاہ توحید سرم امین دانو آواز پزور کوئے عزیزانو کم انبیاء کرامو سلسلہ چھ پروردگار عالم دا آدم علیہ السلام نجاری کڑوا پا محمد مصطفیٰ باندے حضور وائے محمد مصطفیٰ باندے پیغمبر علیہ السلام فرمائی لا نبی بعدی میرے بعد کوئی دوسرا نبی آنے والا نہیں او بیادا ہم دمزے خبر آرام چھ پدی ملکی بلکہ پدی پولا دنیا کی مختلف قسم خلق دی چھ آغا وائی چھ زد پروردگار عالم نمائن دائما سوک وئی چھ زوارست انبیاء ویما زمادا اللہ جل جلالہو قرآن کریم نا قربان شم او دا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان نا قربان شم چھا گو چرتا ہم دان دیوی دی چھ مانا بات زمان وارس یا با پیروی یا با سرکاروی یا با گدی نشینوی نا نا بلکی صرف اور صرف دا موجود دا چھ العلماء ورثت الانبیاء دیر شکر دے الحمدللہ پروردگار عالم او زمنگا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پیو قول او پیو آواز او پیو لفظ سراد تمام شرکیاتو بلڈنگو نوران کڑل نئی پیر پلوار سوگانلو
نئی بندستگیر پل وارث و گنلو بلکہ وارث انبیاء و چوک دی علماء نو وارث حق سڑے دے چاگا دخپل مشر چد چاہتے وارث نو پکار دے چدا ہوئے وراثت دا ہوئی آگا مشن سنبھال کی نو پیمان وایا دا انبیاء کرام مشن چدے اللہ جل جلالہ اعلان کئی وما ارسلنا من قبلك من رسول الا نوحي اليه انه لا اله الا انا اے خلق اے عوام اے بریلیانو اے تبلیغیانو اے دا مسلم لیگ والاو اے دا جمعیت والاو اے دا سپاہ صحابہ والاو اے نشنلیانو اے پیپلیانو من دا ٹولی دنیا خلقو لدعوت ورکو زکا چھ دا قرآن کریم دعوت آم دے تبلیغیانو ہم دا قرآن منلو والا دی پزور وایا تبلیغیانو ہم دا قرآن جمعیتیان ہم دا قرآن پیپلیان ہم دا قرآن دا جماعت شاعت توحید و سنن یو دا سے مشن دے دا انبیاء کرام دا سے مشن و دا سے دستور دے چا دینا دے انکار کولو والا ہی چوک مڑا آواز کی مقال نشتا بس بیتن شاہ چی چوک ویا چی بس ایسے بس دا سپور تک نو گم کھونے نو گنگیان لا سنا پورتا کی زنانا لا سنا پورتا کی زا زنانا رے نئے پورتا کی نا خدای رستی کے سرکی اومن نا زیب اللہ سپورتا کولو جی نار انتو بے بیا چپا رہے گی نارے ملک والا کہ دے نارو من چوکیان نگ دا شاید مجمع والو او دے آئی کہ ویخی آئی ویخی آئی چکی سر ہوا ہے ویخیو جذبات چیری آگا اچت سی اچت آواز گوائے ٹور اچت آواز گوائے اردو خونی ہے اطلس گنٹی شپدا خوب کڑے رہے یا خونی دے خوب پر موکی ناسے وہ دو خدای بندگانو او ہے زور سر با آواز نو عزیزانو خبر میں دا کولا چھ جماعت شاپ و توحید و سننا یو دا سے دستور و منشور لری چھ الحمدللہ پدے ملکی ورسا ہیت سوک اختلاف نکے او بلکہ کار سوک دو جماعت شاعت و توحید و سنت دے دستور و منشور خلاف کی نو ڈیر پر نقصان کی بئی نو منگا دا ٹولو دے اتفاق دے اتحاد خبر کو اللہ جل جلالہ اعلان کئی واعتصموا بحبل اللہ جمیعا تمامی دنیا جماعت و پروردگار عالم خطاب کئی واعتصموا بحبل اللہ اے خلق و پد من کے بڑے خلق نارے وہی سوک بہوئی چے رازے پفل نشی باندے اتحاد کو سوک بہوئی چے پفل نشی باندے اتحاد کو اللہ جل جلالہ اعلان کئی چرازے پچھشی اتحادوں کو قرآن کریم باندے اتحادوں کو قرآن کریم بہادران جڑے قرآن کریم مومنان جڑے او اللہ جل جلالہ اعلان کئی وانتم الاعلون ان کنتم مؤمنین اے خلقو تاسو منڈے وہے تاسو چجے وہے ایک دوسرے سے آگے نکلنے کی کوشش کرتے ہو کہ میں غالب آ جاؤں زد لویا ٹیکنالوجی جوڑا کما زد آلہ آلہ اسلحے جوڑے کما ماں سرد فلانے اسلحے صد پارا مقصد
مقصد دے صرف اور صرف دا دے چیز پٹولی دنیا باندے غالب شما اللہ جل جلالہ اعلان کئی کچرے غلب غواڑے کچرے طاقت غواڑے کچرے عزت غواڑے کچرے بلندی غواڑے کچرے مقام غواڑے اللہ جل جلالہ اعلان کئی وأنتم الأعلون إن كنتم مؤمنين كچر تدا غواڑی چ زد اعلا شما زد غالب شما نو ٹولو نہ لوئے خانے پا سڑے وی چا مومن وی او مومن با سڑے وی چ دا آواز دا وی چ انه لا الہ الا انا فاعبدون ننو براہ دا خلق ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا ملاوش یو چو منٹ ملاقات یو چو دقیقی ملاقات کی صرف اور صرف ورد دا اللہ جل جلالہ تعرف کر او دا کنی مئی ورکو خیل چلا الہ الا اللہ محمد رسول اللہ ابو ذری غفاری تا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تلقین وکو ورطویوی من دیر کمزوریو من دیر نہتیو ہوست دیکلے میں اظہار مکوا پٹے اساتا توحید پسینہ کے پٹ وساتا کلا چھ منتا اللہ جل جلالو غلب را کی بیادا کلی مظاہر کا منگا کمزوریو منگا غریبانانیو زمنگا تعداد کم دے ہوستان مکوا چھ باروز اعلانو کے لیکن توحید وعدا سے مسللہ کلا چھ چھوک توحید دکی سوک چھ اللہ جل جلالہ پی جنی سوک چھ پروردگار عالم سر آشناشی نو بیا غد تمام کائنات نا یرے دلو والا لک پزور وائے یرے دلو والا بس وہی دن صرف اور صرف چانا دا یرے دلو والا وی چانا دا وقت کولو والا وی چاہتا سجدے کولو والا وی وہی ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے وہی ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات اید تمام جماعتوں والو تاسو چی دا کم توحید نا زان نا آشنا کڑے لے تاسو ایچ نا دا دا جماعت شاتو توحید و سننا جلسا دا نجی منگا جماعت جلسا ندا یہ رجی فلنی زے کے درستے نا دا جماعت شاتو توحید و سننا درستے فلنی زے کے اختتام قرآن دے نجی دا دا جماعت شاتو توحید و سننا اختتام دے حل تا اختتام دے قرآن دا نجیز نظم آداد جماعت شاعت و توحید و سنائے افتتالا نانا پیمان وایا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبده و رسوله الف لام میم ذالک الکتاب لا ریب فیه تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم پیمان وایا چی دی آیاتو کریمو کے کمی مسئلے تا اللہ اشارہ کرے دا کمی کلمی تا رفتا اللہ جل جلالو دعوت ور کرے دے پیمان وایا دا کلمو دا مسئلہ یواز دے شاعت تک دا طول اہل اسلام لکف زور یوازی دے شاعت تک دو طول مسلمانانو اللہ فرمائی گورا دائیوا داسی مسئلہ دا کم چاچی دا بیلی دا نہتی یوازی زان باندے اگر دو طول دنیا مقابلے تا تیاری گی خبر میں کولا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو باہر روت دا پیغمبر علیہ السلام
پر رفتہ بلتا رفتہ چہل پہلو پیغمبر علیہ الصلات والسلام سردیو چو کسانو یوازی و کمرک ناس تون دنیا مخالفہ ہر طرف تا خلاف و خلاف باہر چروت داغ شجاعت و بہادر ہے تا گورا اگا آواز کو چھ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ گرچا پیرنا کفار اور باندھی حملہ اکڑا ٹک دے آگا وقت سر آگا دیر وحلو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اخلاص کر اور تداروی جداد غفار قبیلی سرا تعلق لرے کچرے دا مرشستا سود تجارت لار ببندشی اگا یو چو منٹا وحلو ٹکولو ناپس پا ایمان وایا اگا وحلو والا کامیاب دی کا بوزر غفاری کامیاب دے لکھ حضور وایت سو کامیاب شو اللہ فرمائی وانتم الاعلون ان کنتم مؤمنین ننو گرا اگا لویلو سرداران اگا لویلو لپٹ کئیو والا ادو چتو چتو ورمی گنو والا اگا دلویلو مقامنو والا اگوی تنم سوک ابو جہل وائی سوک ورطا ابو لہب وائی سوک لانت نبل پہ باندے لے گی ات سوک اخبر بچی تا کنم کی دولو تا تیار ابو بکر صدیق عمر فاروق عثمان زبنورین علی المرتضی ابو حریرہ تو وہ گرا ابو حریرہ سنگا نام دا علماء کرام پہ باندھی پوئی گی دمانے پہ اعتبار سرا ڈیرا کمزور نام دا او کنا جواب را کے کمزور نام دا او کنا ان سبا خو پختنوں کی مسلمانانو کی اور رواج شوے دے جیرا دا سنوں کے ایک کچھ بچہ نیوی ہے مالے اوزل سکرا غیر جی بچے میں شوے دے دا سنوں رتا کی ایک کچھ بس کدی وطن کی چاہ نیوی ہے ماں دے چھ فرعون ہے بچے والے مائے دائی چانے رہے ہیں تنہی تنہا بستا زوے فیرون ناوی دا خونے دے خمائے دی جہر نو دائی وہ چسکے لگے گلے دا خونا چھے چھو قرآن نا خبردار دی چھوک سنت نبی نا خبردار دی سوک واقعی وارسان دا انبیاء دی نو پو ایمان وایا حضر ہاو خلق دا صحابہ کرام نمنائی خیدی او کنا زکا چھو الاعلون ان کنتم مؤمنین دادا ہوئید و چتوالی و دا ہوئید غلبی و نخدا چور لسنیم سوا کال بعد نزمنگا نسب سر دا ہوئی تعلق نزمنگا قوم سر دا ہوئی تعلق نیمنگتا گلے و کچھ پخڑے نیمنگتا روڈو نہ تیر کھڑے نیمنگتا مدرسے جوڑے کھڑے نئے منگلا چندے راکڑے دے لکھ زور آئے نئے منگتا ووٹ لکھ زور آئے نئے منگتا ووٹ داولی زکا چھو انتم الاعلون ان کنتم مؤمنین اے دوگے مسلمانانو اے دو تمامو جماعتنو سرا تعلق نرو کرنو کاغاز منگا تبلیغیان ارون دی کاغا پل جماعت سرا تعلق لرے منگ ویو چی خپل کار بو پخ پلا مخ کے بوزے اللہ دی تاصل پخ پل اخپلو کارو کی خپلا کامیابی در کی ہم صرف دعا دے سکتے ہیں اور کچھ کرنے والے زکا چھتا ہر چکولو والا چوک دے اور من صرف اور صرف دا ویو چی تعالو الہ کلمت سوائم بیننا و بینکم راش مسلمانانو دا پولی خبر شاتا و برزوے دا وڑ وڑ جنگنا دا ناروان روان آرے دا یو بل پسی غیبتنا دا خپلا درناو دا بلس پکا پا ایمان وایا قرآن کریم غیبت منکڑے دے اوکنا
لکسور وائے من کڑے دے اوکنا ولا یرتب باز کم بازا اے دو پاکستان مسلمانانو منگا دو قرآن منلو والایو منگا ویو چی ندے پکار چی منگا ممبر و محراب باندی دا بلچا دی بدو بدو آیو دا ممبر و محراب اللہ جوڑ کڑے دے دچ دا پارا لکھ زورو آئے دچ دا پارا منگا لاتا پنزو وقت سوال کہو چی ایلا اہدن الصراط المستقیم اللہ فرمائی ذالک الکتاب لا ریب فیہ اے مسلمانا طول عمر دا سوال کولو چے اللہ ماتا صراط مستقیم وخایا نو صراط مستقیم قرآن دے رازے قرآن ولولو زمنگا آواز دا دے چی تعالو الہ کلمت سبائن بیننا و بینکم رازے چی یو دا سی خبر اومنو چی آغا تہم منی او منگے اومنو ایمان و آیا دو قرآن نا اختلاف کولو والا چوکشتا نا دا سی جماعتشتا چی دو قرآن خلاف ہوئی نا منگا داویو چی خلقو آقا مین مسلا چاہی تا دا انبیاء کرامو مسلا وائی اس دا جان لا خبر دا چی گریشی باز خلق دا ہو آئی یہ رجی نشے کم کہہ لگا سو چوک چونگی یار جی ہر جے کہ توحید مسالہ یار ہر جے کہ توحید مسالہ و ایمان و ما تا یو پیغمبر و خائے اسے فاگا خبر کو دے جنگ دے جگڑے خبر نہ کو یو پیغمبر و خائے چے حق د میراث پر مسالہ حق خلق دو وطن نہ شڑلے وشتا دا سی پیغمبر را تا و خائے چے آغا پر بلا مسالہ خلق دے کلی نہ شڑلے وشتا ہر نبی چرا غلے دے اگر خپل قوم تا دا توحید مسئلہ بیان کرے والحمدللہ من تا سو مسلمانانی ہر چا ممبر و محراب ستا سلام ورتکو ہر چالا والحمدللہ من دہی چا خلاف دہی چا خلاف دہی چا دشمنان بزور وائے گئے من صرف دا شرک خلاف ہوں دتی شی خلاف ہوں منگ دا بدعات خلاف ہوں منگ دا بدنے خلاف ہوں منگ دا بدمنے خلاف ہوں منگ دا بے عزتے خلاف ہوں منگا دا شرک خلاف ہوں دا مشرک خلاف منگا ٹولا ورز دا توحید دعوتنا و درسنا کرو منگا دا تبلیغیانو پشان پا ہر زی باندی گرزو ویو چی اللہ نا دکی دو مخلوق نا دنکی دو یقین پیدا کے منگا چی کم زی کی پا تبلیغیانو باندی مشکل رازی دا باطل دا طرف نا منگا دا ہوئی پشاو دریگو آہوئی دا پارا مناظر منگا کھو دا ہوئی دا پارا خبر منگا کھو منگا صرف اور صرف داولی کو زکا چھے منگا دا چیشی منلو والا یوں او تبلیغیان یا ٹور مسلمانانو ہم دا دے قرآن منلو او فرولو والا نو مسلط توحید منگ زکا کو چھے انبیاء اکڑی دا او زمن مزاج دا خو مانا مخ کی مولانا تاولہ بنگی عبی سے افدامت برکاتو ہمو فرمائے بھائی وَذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَنْ يَشَاءُ دا ہر چاخ پر مرضی مشہور خبر دا بار بار ما بیانات کی ویلی دی چی اوزے کی چلو کسان ناس یو بادشاہ را گئے ورتوئے وی چی زد شیر و ٹکڑا وائے تا صبح دا خپل فخی دویم شیر وائے و قوم نوی لبیا مخیر نشتا بادشاہانو خو اول خبر سره دویمې کوي چې خیر نشته شیر زمونږ د حاکمانو مزاج داسې جوړ شوی بس په دویمه خبره ګرم یو الله دې موږ ته د قرآن او د سنت تابعداري نصیب کړي نو بادشاہ ورته وایي چې زما شعر دا دی اس لیے تصویر جانان ہم نے کھنچوائی نہیں
ورته وی چې دا یو شعر زوایم بلد فقره به تاسو وای نو هر چا نه د هغه د طبیعت آواز راوزی یو پکې شاعر یو پکې عاشق یو پکې ملا یو پکې چې شهو غریب وګړي د ملا واحد وخا ملا چې شهو واحد نو چې کله شعر وی نو غریب ورته اول جمله وای غریب ورته وای ایمان تے پیسے مصور جیب میں پائی نہیں مانگتے تھے پیسے مصور جیب میں پائی نہیں اس لیے تصویر جانان ہم نے کھنچوا توجہ پا مال و پا دولت و پا غربت و آغد اخفل طبیعت مطابق جملہ ہوئے لئے شاعر ورطا وئی چھ ایک سی جب دو ہوئے پھر لطف اکتا آئی نہیں ایک سی جب دو ہوئے پھر لطف اکتا آئی نہیں اس لیے تصویر جانان ہم نے کھنچوائی نہیں و بادشاہ زچی آوازی پہجران باندھ اس وزم آپ دے کے مالا ڈیر خوند رازی نو چھ کلا مالا تصویر راشی او زد و شما بیا خوب میں ہگا ہجران ختم شی نو ایک سے جب دو ہوئے پھر لطف اکتا آئی نہیں اس لیے تصویر جانان ہم نے کھنچوائی نہیں یو پکیڑوں دے آور توئی چھ مجھ میں بین آئی نہیں ہے اس میں گویا آئی نہیں مجھ میں بین آئی نہیں ہے اس میں گویا آئی نہیں اس لیے تصویر جانان ہم نے کھنچوائی نہیں و بادشاہ زما سترگی نشتا ز پہ تصویر لے دلے او تصویر کی خو خبر او دا آواز او جب نشتا چھ ما سارا خبری ہو کی نزا پہ چکو موحد ورطوئی بت پرستی دین احمد میں کبھی آئی نہیں بت پرستی دین احمد میں کبھی آئی نہیں اس لیے تصویر جانان ہم نے کھنچوائی نہیں اغا ملاو موحد ملاو معلومی گی چھ پنچ پیرے ملاو جماعت شاعت توحید و سننا سرائے تعلقو اغا اللہ اغا خبر اکڑا چھ کما خبر قرآن کہے کما خبر انبیاء کرام کہے کما خبر موحدین کہے او دا عجیب مسئلہ دا چھے کمزے کی ہم دے توحید مسئلہ دا اللہ جل جلالہ امر کئی پیغمبر تا ورطوئی چھے اے پیغمبرہ داستا اختیاری مسئلہ لکھوزور و اختیاری مسئلہ داستا وا کو اختیار نشتا دا پاکستان نرے چھے آگے تیبہ اسلامیات اختیاری و غیر اختیاری پہ ولے کا اللہ فرمائی قل ہر زے کی جد توحید مسئلہی اغزے کے بمخ کے اکثر قل راضی قل قل لا اقول لکم انی ملک قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ اختیاری مسئلہ ندا دا لازمی مسئلہ دا اولا کی دا جوڑا کا پس دا غینا منزناو دا سنا کوا چی ترسو پورے دیا کی دا جوڑا کڑے ندا منزنا عبادتنا دا قبل دلو والا اللہ فرمائی قل اے پیغمبرا دا مسئلہ ورسو اللہ یعلم من فی السماوات والارض الغیب اے پیغمبر آدی تولی دنیا تو آیا
چنا اسمانونو والا پہ غیبو باندی پوئی گیو ندزم کو والا پہ ایمان وائے ایدو گے والا پہ غیبو باندی پوئی دلو والا چوک دے کلوئی قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل اے پیغمبر اعلان وکا دا مسئلہ د پٹولو والا دا مسئلہ د پٹے دلو والا دا مسئلہ د خوڑلو والا دا مسئلہ یواز کوٹکے د زربنو لگولو والا نن خو افسوس دے چھ لا الہ الا اللہ چھ کما کلمہ د تاوت د تبلیغ وا کما کلمہ چھ اللہ طرف تا درا بللو وا نن ہا گئی کلمہ نا منگا د جیبونو د کولو پروگرام جوڑ کڑے رے اللہ فرمائی چھ اے پیغمبرا اعلانو کا قل ہو اللہ احد اللہ یو دے ہر اپ ذات صفات کے شریک لیک بزور ہوئے شریک یار سنا اشنا خلق ماتا لگے دو گے والا خلق وہ گے دی وجہ تسبیح باندی بس سوچ کو رستو بیان نہ بات اللہ الصمد اللہ بے نیاز دے پروردگار عالم چالا پیچھی محتاج لم یلد ولم یولد نچانا پیدا شید انتی نسو پیدا شید اے خلق دا موائے چھ فلنے فلنے چھ دے جی آغا یر جی دا سید دے یر جی دا خوڑیر لویا استانا دا ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و آیاز ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و آیاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ دا خدا سے دین دے چھپ دی کی نصف پہ اعتبار سراد چاد پورتا کولو دخت کخت کولو فلسفہ یر جیدہ پیر صاحب رے یر جیدہ استانے والا رے اللہ جل جلالہ اعلان کئی ان اکرمکم عند اللہ اتقاکم تم میں سے سب سے زیادہ معزز بندہ اللہ کی نزدیک وہ ہے جو سب سے زیادہ متقی اور پرہیزگار ہے متقی چتوئی چاہا ہاں کارونا کئی چھے کمو باندے اللہ راضی کی گی او دہاگو کارونا نظام ساتی چھے پھا کمو باندے اللہ راضی کی گی دیزے کے میار تقوی دا میار صدا سیادت جواب را کے میار سیادت میار خائست میار نصب دلت تقوی میار نو بہرحال خبر میں کولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چکلا پروردگار عالم دنیا پر آولے گلو آغا خلق چاگا ہر اعتبار سر کمزوری ہو دیرے کمزوریانے پکیوے ہر نمونا گناہ پکیوا خوچ کلا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم قرآن بیان کو او دا اللہ توحید بیان کر نو آگوینا دا سی خلق جوشول چتنی تنہائیوں کر دی آگا دو کفاروں پا بند باندی بندی دے گیر چا پیرا کفار گھنڈی نو آگا جان سرا مددگار لری نوار سرا ترزوے تربوشتا نی چوک دم ملگیر تیک ولو والاشتا میدان باندی دوارو لاسو سرا تڑ لے دے گیر چا پیر گوری دو چڑو دو سنگی ننو دو خنجرو دو ترو والا والار دی پوئی گی چی درنگ سات لمی شہید ای خواہ غزے کی ورطوئی چی اے فلانیا تدا غواری چی ستاپ جے باندی دیوس علیہ عزو باللہ محمد علیہ السلام تڑلے شوے وے
تداغواڑی چستا پزے باندے دے آغا وجنے شوے ویم آغا ورطوئی اے بدبختان تا خدا لے ونے مذبت خراب تی دا خلا پریگ دا زدا ہم نبرداش کوم چھ زما پزے دے دا آغا پخ پک اس غے قدرے لارشی یو صحابی دے دو قرآن کریم طالب علم چاہے صرف اور صرف قرآن کریم کے پی ایچ ڈی کڑے دا نور ہیت علم نہ دے ویلے زکا چھت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زمانے کی مسلمانوں کمیوں کتاب وے لیکن پزور آئے کم کتاب وے کم کتاب کے بے ڈپلوما کا والا کم کتاب کے بے پی ایچ ڈی کا والا یو صحابی رے تنے تنہا کفارونی والے وے اولی ورطا ڈیرے خواگے اکڑے یو طرفنا بل طرفنا چتر ڈیر اہل سڑے ڈیر قابل سڑے تاکہ ڈیر لوئی کمالات تھی بادشاہی بدلنی مدر کما مسئول بدے کما دابا اکم خوچکلو ٹولے حربے ناکامی شوی نو بیائے دا تیلوی وکڑا ہے گرم اکڑا وہی خوٹا والا اے دو گے خلقو دا تقریرنا خو دیر خلق پا دینیت تقریرنو لرازی چیر جی کلی بایانات کواو واللہ دا دا کامیابی خبرا پزورو آئے دا کامیابی خبرا یر جی لوی لوی اللہ مارا جی لا سن بار سر ملاو کوپ واللہ کا دا دا کامیابی خبروی اے دا جماعت شاعت و توحید و سننا والاو اس کو رفتہ رفتہ تاسو کے ہم لغنے معمولی معمولی گڑ بڑ را گلی ریزم گورا ماچے کلا مولیانو توڑان دیکھے گے اللہ سے تو کریش ہے رکھا نیگو درے گا داخو آگا جماعت تے چھ خلق لات سے شیخ اے توحید داخو آگا جماعت تے چھ خلق دا شرک نہ منع کئی دا خو حقا جماعت تے چی کم خلق پا دی جماعت کی مرشی خواہ حقا شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمہ اللہ وی خواہ قاضی شمس الدین رحمہ اللہ وی خواہ شاہ عنایت اللہ شاہ گجراتی رحمہ اللہ وی خواہ شیخ القرآن مولانا محمد طاہر پنجپیری رحمہ اللہ وی دا کمڑم شید دا تنو دا بدننا زبان حال سر آواز راوزی کرو کجبین پہ سر کفن کے اغیار کو یہ گمان نہ ہو کرو کجبین پہ سر کفن کے اغیار کو یہ گمان نہ ہو کہ وہ غرور عشق بانک پن پس مرگا ہم نے بھلا دیا داغوی آگا مڑے لاشن آواز رازی چی کفن میں پسر کو کیک دے چی جوک داون وئی چی مرگ نہ باندے آگا دتو ہی دو دو سنت والا غرور مات شوے دے اے مسلمانا منگ تالا دا خایو چی تنے غدرے گاؤ نے غدرے گاؤ دا سر با صرف اور صرف چاہت اختتا کئے اے موہیدینو زمگورا ما والا چی زہم پا دے باندے پوئے گا ما ما سر ہم شیطان شتا زہم دا وارم چی زما دے نارے وہ لگی زما شیطان ہم دا وائی چی مالا مخی طرح اوزے او دا جنڈی یو بل طرف تروانی ویچی علا پلا نیر آگے لیکن پا دی من سوچ کو اوچی دا شیطانی خبری وی دا علماء کرام دا تکبر طرف تبوزی دا عوام دا زلالت طرف تبوزی من دا غوار اوچی سرنگا منگا عزت منیو زمنگا دے عوام ہم عزت منی آغا دی زمن ملاوی دو پسی گنڈی نلگوی آغا دی منگ دا سی آلیہا نگنی چیز منگا ملاوی دلو کی دی دے برکت و منی گر جی دل تکین برکت پارا نانا زمنگا کی دا دادا تبارک اللذی بیدی الملک وہو علا کل شیئن قدیر
برکتن والا ذات سوک دے برکتن پیدا کرنو اچھون والا سوک دے انبیاء و اولیاء تمام کے تمام چاہتا محتاج دی نو خبردار کرو کجبین پہ سر کفن کے اغیار کو یہ گمان نہ ہو کہ وہ غرور عشق بانک پن پس مرگا ہم نے بھلا دیا نو خبردار دا کار مکوئی کلام گورم ملاوی دو کی تا سخ کتا کے گئے ورمی مخ کتا شیدہ سے ملاوے گئے کلال سنخ پلاوے لاس کول ولو تا سرخ کتا کی گی نامنگ دا ویو چی وہی خالق وہی مالک وہی مشکل کشا صدقہ وہی خالق وہی مالک وہی مشکل کشا صدقہ وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جام خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا کسے بندی کو میں مشکل کشا کہہ دوں یہ مشکل دا سورا استانی و درگاہ چتا سورے چنن علماء دا دی پو ختم ولو باندیش تڑی شول حکومتوں نے ہم پو ختم ولو باندیش تڑی شول پی خبر کی یو مصطفیٰ باو مصطفیٰ با چکلا روڈ ور باندے راگے مست پیرو کا چبلا ملک نوید پا حقا وقت کے لوی افسر ہو اڈر ہو کچھ دا لارے نہ لرے کے فرضی خبر ہو چشے ہو اٹھائیس فٹ از مکور پسے ہو کنستلا خبر پکے اگا وقت کے مانا چاہتا پوسو کچھ جی اٹھائیس فٹ کے مست بابا نو دا سو جدا میں پچھلے زمانوں میں لوگ کنویں کے اندر لوگوں کو دفن کیا کرتے تھے کہ ریشی کوئی کے بے دفن کڑی کوئی کو سرویخ کا زنکی ریشی بیا والا خلق آغلل زمن مسلمانان رونا آغا مسلمان چھے اللہ دیر عزت من پیدا کرے ہو قرآن کے والا دستور منشور لالے گرے ہو چھے اے انسانا دا اعلان کو اوکا چھے قل ان صلاتی و نسکی وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ دائمین اوچھے خلق و انسان تا توجہ مکوے انسان دا بگڑی بنانے والا نہیں بن سکتا انسان کا پیغمبر بھی ہم اگا ہیت کولو والا نرے پیمان وایا ٹوٹا کتن چاہ سردی آگا انسانان نندہو خلقو پنمونو ختمولو باندستری شول چاگا چاہتے نا بابا گان جڑ کری نن قرآن وایا خلق نمنی عوام دربار مو کی نگیا دی زلیل کی گی زمنگا فیند میں دی درگاہ ہوا نزی زلیل کی گی اے مسلمان آپ پا مشرق کے کچرے و زنانا زلیل کی گی پیمان وایا لاب موتا نت پوس کئی او کنا دو شرک تا پوس پا موتا نا کئی کنا بے کئی جواب را کیا کنا دو شرک تا پوس پا موتا نا کی گی نن کچرے پا پنجاب کے سندھ کے بلوچستان کے ترکو کے بلی دنیا کے زمنگ فین دیزیو دا پیرانو پا دربارونو کی دا غیر عزتون لڑکی گی لڑکی گی او کنا دے پیرانو تا دے درگاہونو تا دے غٹو غٹو نمونو تا دا مقام دا سے ملاو شوے دے چاول بخلقو نفی نکوالا دا دے رد بے نکوالو دا لو لو علماء دا زمان مشران نور بچنو آئے دا زمان پشاند کا گو پوپیو والا او دا لو لو پٹکو دا جبو والا دوی پا بچے چاہوئی چی جی دا خلق کو ننا جی دا مینہ دا چی جے دے دا مینہ دے سر مخری چی توحید پا کے خرابی گی دا مینہ دے پا بلاو لگی چی توحید پا کے خرابی گی دا پا مینہ باندے دے اور وہ لگی چی زمائی زد و زمائی مان پا خرابی گی
منگا خدا لری لری سفری صرف تا دی دا پارکو سرد دی چی دشمن داری دی دا دشمن دا گلے نهم یریگو انسانانیو دا دشمن دا هر یو فریب نیریگو انسانانیو تدبیر کولو منتا حکم دے دا جان ستنو منتا حکم دے خوچی دا هر چکو صرف تا دی دا پارکو چی دا عوام چه دا دا تمامی مدرسی پا دی عوام و آبادی دی زمان جماعتون پا عوام و آباد دی زمان دا دا پوری وسکتی دو دوی دلاس دی زمان دا که گیر تو پی دو دوی دلاس دی هر یو زنگی دا پیش پیش دی وی جب ضرورت پڑی گلشن کو لہو ہم نے دیا جب ضرورت پڑی گلشن کو لہو ہم نے دیا جب بہار آئی تو کہتے ہیں کہ دیوان تیرا کام نہیں کلا اونچی ضرورت آشی من کچھ کو لاوا متنی ولے رے منگو اشالہ دا سرور کولو ٹیم دے رسترگی دی سری دی جی جماعت جڑی گی مدرسہ جڑی گی کچھ کلا دا انعام و دا اکرام و دا عزت و خراشی آغاز مخبو کی خطا کی گی و تولتا ہو جی کہی چی جی مینہ دا چی شہر ہے مینہ دا کوئی ایمان وایا خپا کے گئے بینا زما خبری لگی ترخی دی او زد خدای بندہ ہم ستاسو بندہ نے زد کمزیل چیزم پا دے نیت زم چی دامی اخیری زلد اڑو گیارا زم نو کچوک بینر غوڑی اڑو بینر کو ایمان وایا لاہور کے ہیرا منڈے کی جتکی کی مینہ دا او کا نفرت تے مینہ دا جاوی چی نفرت تے سوک لے ونے دا چی نفرت والا خلق سارا دا سی نو بھی کئی دا مینی نا خلق کئی گرزی پکی نٹائی چی کمی سارے مینی سڑی کی پریوزی آگے سارا نو دا مینی نوارا کو ایمان آگا شرک دے کا گناہ دا شرک دے کا گناہ دا و دستا والے گناہ دا کا شرک دے اللہ فرمی ان اللہ لا یغفر ان یشرک بیہی ويغفر ما دون ذلك لمن يشاء اید جماعتنو کی منزنو کولو والا مسلمانانو اے تبلیغ کے بسترو تڑلو والا مسلمانانو اے جماعت شاعت و توحید و سننا کے محنت کولو والا مسلمانانو اے ہر جماعت کے کلمے و ان کیا ہر زیکی چکینی نو دا غیری منڈائے بدوائے وائے چھ خلق دیر بے حیاء دی یرا خلقوں کے بدکاری راغلا یرا خلقوں کے بے حیائی راغلا کا اوٹ تا ادرے گیو کا نوٹ تا ادرے گیو کا درس قرآن تا کینے ہر زیکی رد کئے پا بے حیائے باندے ہر زیکی رد کئے پا شرکیاتو باندے اسے خنچے پا رزد قیامت باندے دے آیت مطابق چھے اللہ شرک نہ معاف کوئی نور گناہو نہ معاف کوئی اسے نچے دا قیامت پا رضا دا خلق پا جنت کے پراتوی و ماوتا جہنم کے پراتو زکا چھے شرک نہ کڑے خواہ خبر بئی کہ بدہ بئی بدہ خبر نو بہرحال منگا خلقو تا ایمان و عقیدہ خائیو ایتان انو کی ایمان و عقیدہ پیدا کے تولو جماعتنو تا زمنگا دعوت دے منگا خلقو توائیو نور دستور و منشور دے خپل مبارک شاہ جماعت شاہ تو توحید و سننا سرا صرف قرآن زدکا تشیز دکا دا ام الجماعات دے دا خیر خواہ جماعت دے دا دا ہر چا جماعت دے زما فرینڈ میں دی کرنو کی ناستی وی قرآن نہ خبر دل فرض دی زما ہم فرض دی چیز ورطا قرآن و خائم داغی ہم فرض دی چھ قرآن زدکی دا خاوند ہم فرض دی چھ قرآن ورطا و خائی دورور ہم فرض دی چھ قرآن بندو بس ولو کی آمدارنگی ہر مسلمان تا دا فرض دی چھ منگا قرآن زدکو نو خبر ہمیں کولا چھ توحید مسئلہ ہوا دا سے مسئلہ لا چھ اللہ ہر زیکی دا بیان کرے دا نو کل سرائے بیان کرے دا چھ دے خلقو تا ہوا آیا چھ برکتنو اچھا ولو آلا چوک دے اخپلا مینہ دو قرآن پسند چکے ڈھلاو کے علماء چھ مانا خفنشی مشران چھ مانا خفنشی
زټولو ته سلام کوما خدا زما استادو مجبوری دا چې خبره بد چا کو په ایمان وایم چې دمرا مینا محبت په مشرانو سره د هیچا نه لکد دے بندره زما استاد محترم امیر محترم قائد محترم حضرت مولانا طیب طاہری دا مبرکات هم چې مالا فون باندې امر وکي چې فلانی زیتا جلسه تلار شا سرد دی چې مال تکلیفی سرد دی چې زیاره گما ډیر مشکلات نرما خو امر پس سرستر گو باندې زکر چور سرمین نرم خو صرف اور صرف دا وایم چې عوامو ستاسو لوی احسان دے منگا سرا ستاسو لوی احسانات دی جماعت سرا دا عوامو هر دے کے احسانات دی مال ورکولو والا دوی زمکی ورکولو والا دوی سر ورکولو والا دوی ہر جے کی مادر توی چھ جب ضرورت پڑی گلشن کو لہو ہم نے دیا جب بہار آئی تو کہتے ہیں کہ دیوانے تیرا کام نہیں آسے نچے پورز دو قیامت باندے با قرآن کریم اعلان کئی چھ کلا جہنم یا جہنم تلاشی جنت یان جنت تلاشی نو جہنم یان با گیر چا پیر پوری چھ مالنا لا نرانا آیت آیت سنگ دے مالنا لا نرا رجالا نعدهم من الاشرار وہی بچی اللہ من چاہتا شریان وے چاہتا پنچ پیریان وے چاہتا فسادیان وے اخو نشتا خود جہنم کی اللہ بورتا ہوئی جنت لدلی دا خود تا شریان مرتا ہوئی زمان پنی شریان اے دا جماعت شاہتا توحیدی و سننا منون کو اور الحمدللہ کو کہ ہر جماعت سر اچھی تعلق لری اگائی شاعت سر امیل لری زکر چھ زمانگ منشور چھ شہر ہے اچھوک زمانگ مخالف نشتا یو دوانی ونی خو سڑے اخپلو زمانو کیم بھی یو دوانی ونی پا اخپلو بچو کی نہیں دا خوی دا دیج خبرہ نشتا منگی وی ورگی پسی دا پور کمبل ورتا ناچو ایک کمبل کی وجہ ایک کمبل کو ایک جوئی کی وجہ سے ہم آگ میں ڈالنے والے نہیں الحمدللہ ہر جماعت پہ مل کے ہر فرد پہ دے مل کے دا پاکستان زمن سرمایہ دا پا پاکستان کی چچمرا عوام دی ہر جماعت سر تعلق لری دا زمن سرمایہ دا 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 اسلام سرمایہ دا من دا قرآن خودلو والا ہی قرآن بلتا خودلے کی گی یوازی دانے چی خپلہ دے ازدک کینے کچھرے دا پاکستان عوام و سر از دشمنی شروع کم زب قرآن چاہتا بیانو نن ما دا چوک ناس تی نو بہر صورت عوام زمن سرمایہ دا ملک زمن سرمایہ دا او پدے ملک امن روستل پدے ملک مینا و محبت پیدا کول دا زمن فرض دی او دا بغیر دا قرآن نا پبل چیشی پیدا کی دل ممکن ہے دا خبری با منو کنو بسر کنو دا مولا چکل راشی او دا یو کس مقرر لگیاوی تقریر کئی او چکل بل مولا راشی او دا سو دا شروع گرا دا خصوصا سٹیج میں زمان گرا علماء حضرات لگا دا دور پٹکی والا ناس تام دے خبری تا اللہ دے دا خوشالیانی وری کی بارہا اللہ دے والا بچی وری کی نی بھائی کی دیشی کوئی جواز پہ دعا گانو بچی نہیں کی گئی لگ نصیت کیا ہوتا ہو کہ جواز پہ دعا گانو کی دے بیا بھائی سو خوارے جو سڑے ملا تر آگا نہ ہوئی چیرے جو دعا رہا تک ہوئے بھائی چیرا اللہ رہا ہے جو آتا دی کچھ دے جنا بچی دے سو بچی نہیں کی گئی نو باہر حال عالم چی تقریر کی قرآن بایا نہیں نو قرآن وئی چی مشرکانو دعوتی روا چوے بے چکل قرآن وے لے کی گی نو تاسو شور کوئے چھ مکہ دا خلق قرآن بیان نکڑی شی نن حلق کارونا من کو کنی کی حلقہ من گئے کو کنی کی ناس پورت کی بیمان ہے کوئی کنی بلیان نمائی رہی ہے خدای نمائی رہی ہے او زمان کو لما حضرت چپ چاپ ناس زی چراشم زی خوشارو مجی شکر دے او ما تا دیس دیس کی دا خلق خدای رستی کا دا خشیر ہے بارہا جماعت شاعت و توحید و سنہ عزیزانو خلقو نا نوٹ گواڑی نا نوٹ گواڑی نا چندے گواڑی نا دنیا مال و دولت گواڑی بلکہ من خود بدام ہوئی چھ من سرد اللہ سنو ملاولو کششنا مکہ ایت برکت پر من کے نشن خدای رسلی کے ایت برکت شتا
منگ دا حقا عمر فاروق مانون کیو چاگه حجر اسود تدا سه مخامخ ودره ده خلط اخپلولو چه ده ده اخپلولو تیم رانه و تویوی چه والله زخپو ایگم چه انکا حجر تیو کانه تا هیچ چشی کولو والا نئی تا که برکتونا نشتا خو سر ده ده پانه ده اخپلولو چه رسول الله صلی اللہ علیہ وسلم تقبل کرده و ده پیغمبر طریقه ده نو عزیزانو ده پیغمبر طریقه ده اخپلو علماء و سرمین کول اگوی ده پارا دعاگان غختل اگوی سر پا بازی مشکلاتو که امداد کول ده اگوی خیر خبر آغستل خو اگوی تخکتا که دل داد پیغمبر طریقه اگوی پسی سنه دل داد پیغمبر طریقه من دیر کسان گوری چی دل دیر گنش دا سکے من ترارا سیده آده که دا سکے دا چیشه دا دیر ناکارا کار ده جماعت شاعت و توحید و سنن صرف دا غوڑی چی پده ملک هر سڑه دا قرآن و دا سنت منون که جوشی و قرآن دی چی ترچو پره ویله نده عمل پی نشکوه عمل با پی علا کیگی چی کنه ولوله نو کلا چی عوام او علماء او سرکار او هر رعیت طول دا قرآن نخبر شی یو خوشگوار ماحول بایی انشاءاللہ دا بدمنے با بیانی نافرمانے بنی قتل و غارت بنی دا خپل ملک بیزتی با بل ملک تسوک پا پیسو نکی دا بیدین خلقو دا یہودو دا نسوارا دا انڈیا دا امریکی جاسوسی و طرفداری با بیا چوک دا ہا دا خلقی جسو قرآن نا خبر ہے انشاءاللہ پا دے خبر باندے آمنا دا کرنا و عوام و دعاگانی قبلی کی منگ تا دعاگانی کیوئے یقینی خبر آدھا چستاس و دعاگانی قبلی کی منگ نزیاد مخلصانی منگ تاو گورا قالینی پرتی دی و تاسو پڑاگو پس مکہ باندے ناستے تاسو نمنگ دعا گوڑو چی اللہ دی زمنگ آخرت کلے کی اللہ دی زمنگ مشکلات ختم کی اندارنگی منگ ارادہ کڑی دا ما بزاد خود ہوں سفور دا ارادہ نو چیز مدرسہ جاتو دا وانا ماشاءاللہ